السلام علیکم، میں ہاں محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں، اساں جیڑھی نا اپݨی مونگی کوں پاݨی لائی ودوں تے نال نال جیڑھا نا اساں اینکوں ایندی کسی وی کھلیندے ویندوں۔ تے تہاکوں ݙکھیندوں، ڄل تے وزٹ کرویندوں۔ گرمی بہت زیادہ ہے۔ تے ݙکھیندوں تہاکوں۔ اے تساں ݙیہدے پیو کہ ساݙا جوان ٻہوں محنتی آدمی ہے۔ ٹائم دی کمی بیشی دی وجہ توں، کیونکہ گرمی بہت زیادہ ہووݨ دی وجہ توں، ہوا دی وجہ توں، لکیں دی وجہ توں تے گرم موسم دی وجہ توں ساکوں ٹائم نہیں مل سڳیا کہ اساں کسیاں کھلوں، واٹر کھلوں تے اساں اپݨی مونگی کوں پاݨی لاؤں۔ اساں پریشان ہاسے اتھاں جیڑھا نا مونگی دی، اے اپݨا جیڑھا نا ایندی کسی دی پوزیشن ہے اے، مطلب تلا ݙیہدے پئے ہوسو تساں۔ تلا ٻہوں زیادہ دی وجہ توں اساں نال دے نال جیڑھا ہے نا کسی وی کھلی اندوں تے نال دے نال اساں پاݨی وی لائی اندوں۔ اے پچھلا حصہ تساں ݙٹھا، ہݨ تساں اے ݙیکھو، ساݙا سولر سامݨے چلدا کھڑے۔ تے جیڑھی نا ساݙی کسی وی آئی پی بݨ ڳئی ہے، ہݨ پاݨی زمین دے تل اچ وہندا پئے۔ اگر اساں کھلوں نہ ہا تاں اے کسی بھریں دے اتوں، پاݨی جیڑھا ہے نا بھریں دے اتوں ٹپے ہا ویندا۔ تے ساݙا جیڑھا نا پرابلم تھی ویا، ٻہوں مسئلہ تھی ویا۔ باقی پوزیشن تہاکوں ݙکھیندوں کھلݨ دی۔ تے میں آکھے کاکے کوں کہ توں جیڑھا ہے نا کسی تھوڑی کھلی رکھیا، کیونکہ پاݨی اتھاں دریا نال تھی ویندے، چناب ساݙے سامݨے دریا ہے، کافی تھوڑا جیہا دور ہے، 2-4 کلومیٹر، 2 توں 3 کلومیٹر ہوسی۔ اس جیڑھے درخت نظر تے پن، ہنے سامݨے پنج نت دریا ہے ساݙا چناب۔ چناب تے سندھ جیڑھے نا اتھوں ہنے درختیں دے پروں رلدے پن۔ تے پاݨی زیادہ ہووݨ دی وجہ توں نا کسی دے بھریں دے اتوں پاݨی ٹپیا ویندا ہا پچھلے پاݨی تے۔ بس ٹائم تہاکوں ݙسیے سے، ٹائم دی مناسبت نال جیڑھا ہے نا لیٹ تھی ڳیوں، نہ کسیاں کھل سڳدے پیوں، نہ مونگے تے پاݨی تے ٹائم دا پہنچ سڳدے پیوں۔ اے سامݨے پوزیشن ہے کسی دی، تہاکوں جیڑھے سائیڈ کھلی ہوئی ہے، کھل تے ݙکھائے سے تہاکوں۔ جیڑھے سامݨے کسی پئی، ایویں تلے دی صورتحال ہی، پاݨی ٹپݨ ناممکن ہے۔ ماشاءاللہ ساݙی جیڑھی ہے مونگی کݨک آلی جیڑھی ہے نا، پھل تے زور ہے۔ انشاءاللہ، انشاءاللہ اڳلے پاݨی تے اے پھلی وی چا ویسی، پھلی وی چائی پئی ہے، ٻہوں کم۔ ݙیہدے پیو، ایکوں سوکڑا وی ݙتے سے۔ اے ماشاءاللہ ساݙا جوان سائیں کسی کھلݨ مزید شروع تھی ڳئے، نال دے نال پاݨی، نال دے نال کسی، بڑی محنت تھیندی ہے۔ پاݨی وی ݙیکھو، ڳاند دا پاݨی وی تبدیل کرو اور کسی وی بڑھاؤ۔ اساں سائیں جوان صاحب کوں آکھے سے تھوڑا تھوڑا نا کسی کوں کھلا رکھے تاکہ پاݨی زیادہ ہووݨ دی وجہ توں تاکوں اڳلے پاݨی تے ڈسٹرب نہ تھیوں، کیونکہ کسی سوڑی جیندی وجہ توں پاݨی بھریں دے اتوں چلا ویندا ہے۔ تاں توݨے کھلی وی پئی ہوندی۔ ہݨ ماشاءاللہ ݙیہدے پیو تساں، تل اچ کسی واہندی پئی ہے۔ تے تساں کوں ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ ساݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو تے ہسدے رہو۔